ساکوں اے تقریر سݨا، ول اساں تہاکوں ݙساؤں۔ ہاں، جیلے شادی دی موسم ہووے، ویلے کنجریاں کوں چا سݙیندے وے، جیلے کلہا دی ویلے ساکوں چا سݙیندے وے۔ شادی ہے، ساکوں سݙو تاں تہاکوں سݨاؤں بھئی شادی والی تقریر کیویں ہوندی ہے۔ خیال کیتا کرو، شادی تے تاں کنجر منجر نہ سݙے کرو، مولوی سݙے کرو۔ ڈھیر سارا عرصہ تھی ڳیا، او مولوی او 5 منٹ واسطے آوے تاں بس نکاح پا جاندے، ول ونڄ پیا، اڳے پچھے کنجر پݨا کھڑے۔ شادی ڳݨی تے جو آئی ہے تے ڈھولکی جو اتر، کنجر پݨا جو کھڑے، ولو والا ستو والا دے بعد دھی والے دے گھر، دھی پتراں دے گھر، وسدی نی۔ تیں جو گھر اچ کنجر وسائے، او کݙوں وسے؟ تہاݙی دولت، تہاݙا پیسہ کنجری تے لڳے۔ کنجری کون ہے؟ عورت۔ عورت معاشرے چار ناواں نال پکاری ویندی ہے، ماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، گھر والی دے ناں نال عورت۔ کیا سمجھ کے نہ چائی؟ ماں، بھیݨ، دھی، گھر والی، غیرت کتھ آئی؟ گھر مسلماناں دا، دے تے مسلمان، پترے تے مسلمان، آوݨ والے مسلمان، ݙیکھݨ والے مسلمان نچے کنجر۔ صرف کنجریاں کوں سݙو، انہاں کوں نکاح پاون۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا انہ لکم عدو مبین۔ اگر دین اسلام وچ آوݨا چاہندے وے، ادھورے ادھورے نہ ہو، پورے پورے۔ مطلب تھی وے، آ ڳیا مطلب تھی وے، نہ۔ تہاݙے مزاج دا دین ہے۔ جنہاں اپݨے شادیاں دے اتے کنجر نچائن، میکوں اندرونی طور دے اتے ݙسن جا سکھ ہیں۔ ہاں۔ ہاں چھوہرو، جیڑھے امیداں رکھی ٻیٹھے وے، منت منائے پئے جلدی ٹنگی چوندے، احمد رضا کوں سݙیسوں۔ مفت آساں، مفت۔ کہیں نہ ݙیوائے، مفت آساں۔ میں پچھلے سال ہک جا دے اتے ڳیا، میں مہم چلائی ہوئی آئی۔ میں یہیں میں گݙی توں لتھاں تے بابے دی دھاڑ آئی۔ میکوں ہار پوے سی، میں مونڈھے دے اتے ہتھ رکھی ڳئے، میں ولی میں کچھ اچ پئی ڳیا۔ میں روندا رہیے، روندا رہیے۔ جیلے میں توڑ ڳیا تے میں ٻاک آئی ہے پیو دی۔ میکوں پیا آہدے میلاد نہیں، میری دھی دی رخصتی آئی۔